السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی رہے ہیں چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، امید آباد چوک کالونی۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ شکر الحمدللہ، فرسٹ کلاس، اللہ تعالیٰ نا احسان ہے۔ اچھا جناب، تساں اپنا پورا تعارف کرو۔ چوہدری شبیر حسین، صدر انجمن تاجراں امید آباد کالونی چوک، آزاد جموں کشمیر، جوائنٹ ایکشن کمیٹی ممبر بھی ہاں، ڈویژن میرپور نا سیکرٹری مالیات بھی۔ ٹھیک ہے۔ اچھا جناب، ایہہ گل دسو، تساں امید آباد چوک نے حوالے نال تساں کیا بانا چاہنے، میکی تساں بلایا ہے؟ میرے بھائی صبر شیراز صاحب، تساں نے میں ویڈیو تکی ہے نا، تساں تو بڑی ایفرٹ کرنے ہو، بہت بہت شکریہ، اللہ تعالیٰ تساں سلامت رکھے۔ آمین۔ تے محکمہ شاہراہت آلے تنخواہ کرنے نے، میں سمجھنا حق حلال نہیں کرنے۔ جی۔ حلال کرنے والا مقصد یہ ہے بھی انہاں کی 5-6 جولائی کی بارش کتنی ہوئی سی۔ جی۔ ساڑے انہاں دکاناں، سارے دکاناں وچ لکھاں مال سے لوکاں نا نقصان ہویا، اس کے بعد ساڑے آپس وچ گھر چل مکان مر گیا سی، اس وچ پانی گیا، فرنیچر وغیرہ تباہ ہو گیا۔ جی۔ آئے روز اساں جناب عالی خبراں بھی لوانے آں، سارا کچھ کرنے آں، ایہہ کتنے سالاں تو سارا کم پینڈنگ پیا۔ محکمہ شاہراہت آلے جناب 1 روپیے نا کم نہیں کری رہے۔ اساں جناب 3-4 سال تو جڑا بارشاں ہونیاں، اساں دکاندار ساری دکاناں کالونی چوک کریاں بند ہوئی، پانی اتنا زیادہ کھڑا کھڑا۔ جی۔ ہن اساں اے دسنے آں، ہن انہاں کی گزارش نہ کرنے، ہن اساں اے دسنے آں، اگر انہاں تنخواہ روکی جائے تو آپ احتجاج کری سکنے، اپنی تنخواہ واسطے تو تنخواہ بڑھاؤ، احتجاج کری سکنے، اساں کی نہ احتجاج کری سکنے۔ ہن اساں انہاں کی ساڑی شرافت کی کمزوری نہ سمجھن۔ میں انجمن تاجراں امید آباد کالونی چوک نا صدر ہوئی تے میں اے آخنا وا، اگر جناب عالی 1 مہینے نے اندر اندر محکمہ شاہراہت اس پلی نا کم نہ کرایا، اس پانی نا کم نہ کرایا، اساں چوک وچ دھرنا دے بیساں۔ اور جناب عالی ساڑی، اساں پرامن لوک ہاں، اساں نے پرامن لوک ہونا، اساں پرامن نہ رہنا۔ اس لیے نال محکمہ شاہراہت کی وجہ تو کتنے سال تو ایویں نقشے سے دسنے، لالی پاپ دسنے، اساں نالیاں بنتی ہیں، نقشے بنتے، کوئی 1 روپیے نہ کم کریا۔ اساں نی دکانداری ختم ہونی ہے، اساں لکھاں روپیے ٹیکس دینے، اساں چوک وچ بیٹھے ہیں۔ اساں یہی ہے، ایک باری پھر اساں 1 مہینہ ٹائم ہے تساں، 1 مہینہ تو بعد کم پہلے نہ شروع کیتا گیا، اساں 1 مہینے تو بعد جناب عالی اساں چوک وچ دھرنا دے تے روڈ بلاک کرساں، اپنا احتجاج کرساں۔ جناب، ہور آخری کیا میسج دینا چاہنے ہو؟ آخری میسج یہ دینا چاہنا، پرنٹ میڈیا جڑا ماڑی جیڑی ویڈیو تکنے، جتنے ساتھی لوگ تکنے، انہاں نا بہت شکریہ۔ اس کی جناب تساں اس طرح کرسو، سارے لوگ شیئر کرسو۔ جی۔ اعلیٰ حکام تک یہ ماڑی ویڈیو پہنچے تے اگر اس طرح جناب عالی فی الفور نال محکمہ شاہراہت نے اس طرح کم شروع کرساں۔ جتنے جناب عالی صحافیین ماڑی آواز سننے نے سوشل میڈیا نا، خاص کر تساں میں بہت بہت شکریہ ادا کرنا۔ جی۔ تساں چکسواری نے جناب عالی ایک سرمایہ ساڑے، جس چھوٹے موٹے مسئلے چ اساں نے اتھا آواز بلند کرنے ہیں۔ میں تساں نا آخر پر پھر شکریہ ادا کرنا۔ وہ پورے سوشل میڈیا آلے نا، پرنٹ میڈیا آلے نا، سارے نا شکریہ۔ او بھی خبراں شیئر کرا سنی ایریا۔ سا ماڑی خبر ہر بندہ شیئر کرے، تس بڑی مہربانی۔ جزاک اللہ جناب، اللہ پاک سے خوش رکھے، شکریہ۔